سلام كما يتمسيو وراتها التليفون وير تبين لومي عربي حد مقابل ساعة شعات تسدال وحف شاو زينا مسنا روح يزنا لكم قريبنا لنا المكتالكم بخبر زعد مادي بعبدي فلما عرس زينا عودة زتا فاوسنا قدمي بهر تقرأ لومي أمسمرا هوتيل أسمرا بالاس تخفيتو أبزو بادو بامو قاد قدات المدتات زتوكوري نايا سلطنا تو هايبو كولج نفلتات ماي نفحيب كدا ماي فرق عمت بلوز وزيتن زمزقبو تمهارو شليمو كولومبيا خاب إسرائيل تقبرون زنبرت شمت وتهدرا ونوات كم ذكوارة تحبيرا إيران أبسي بلا ومصنعة خم تنتف زغلصتا ساتلايت كم زون جفت غليصا أب كتما داكا بنغلاديش أب لعل زركب هنزاب زغاطمه حدغا باري 46 سبات ميتهم زرزر زينام كوميشن بحال سبورتن تودبه عوده زتا افاوس نقدم بهير تقرا لومي ابس مرا تخفيتو غازيتنيا ساميل هبته ميكائيل بملكع صبصاب مزدالو تحسو غير مسكل غرز غير كوربويو عودة زته أفاوس نقطمي بهرة تقرأ بقطمي مملاس لبونا مكوللاس نزبل حساب مأكل غيرو لومي حد مقابيت أبس مرا هوتيل أسمرا بالاس تخفيتو أبتي منستراتن أم حدرت زبطاتن زركبوهم لعلوات سمز منقستن جنبارن كمون كابستفل زبطاتن تكالاتن زتواسو عدمات استرخبلو مغفتسن سرعات كوميشنر بهالن سبورتن أمباسادر زمد تخلى أبزس معقال تعودة زته مغسلتان ايتي هابتام بهلاو الرشا بهراتنا كصنع كسندن كنصبارقن السلاسل عتب عمام كم زخونه بمتقاس نتي حدنت ابو زحنت زبل هاجراو امنت بجبر كم زمسكر غليصو كلنا هم نذكروا ابز حلف عمت وي اوان كلت عوده زتات افاوس نغطمي بهر ساهو ابعد قيح افاوس نغطمي بهر نارا ابارنتو اكايدنا نيرناينا يزلومن فلمو زلنا عوده زته مقصلتا نايزي اقديمه زتقسكو مصنعتات كوينو ابزمص قربا اوانون نافاوي مصنعتي سنغطمي بهيره تكرنيا عوده زته كنقرب مخنا كحبر فوتو نايزن كالوت بهيرتنا لتتقش زولو ارستي مصنعتات دلو كخونن عوده زته خبقعن بزك قالنا عقمي كنتغبرو ام مسرح نركب اتي عوده زته نافاوس نقطمي بهيره تغرا زوكل كابركت زبلو بحالتن تبهله بحالتن سنطببنياتن ترختن صحافتي افلطو ياتاو بحالي زلو من كالوتن استاكبه نولدتات كسغاغر صنحه نهاغراونت جغننت منبابرو فقري سنه مغبارن عيون زغلصن زنصبارقن استات 600 ገጻት زحازه نعمتات استصعرلو مصحف نمسندا نزكايت زل صعري بالسفح تساتفنت ناي موداتا ملكعنا متحز علم كم زخونه ابريو نزمزنعت زي كاب هيلو فليمو دحرنويه صعرن غزيين ابز حجي بصحو زل درجه خبصحو زخاله ابالنا ممهر محمد سعيد عثمان مخانونا تقسكو سلات زحتات غزيو وفيو نمعبالي افاوياتان نمعبالي سنطببن سنه صحفن بهيره تغرا زغبرو سراح بسم كلنا مسغانا يبصحايو ابتي بسنطبباو تحستو زمعرغ اغاطامي صحافن تمرماري بهلن اتو سلمون صحيه ابز سمع قال اتسراح مغصلتا نايتي ابشان 995 بملكع بروجكت اوشت منستر تمرتي بزتحقفه كفلي بهلاو قدات بنوس عقم استبغسه وسمعيو مصنعن مكابن افاوي ياتታት كم زخونه بمتقاس السنادائن زكايدو وفي صعر مغيسو مصنعن مكابن افاوي ياتታት يتي حفشاور استو ابتستحلفه مدرك حرنتا وقالسن زلنايو موائل مهناص هاجرن كم وصيت نايتي حدنت ابزحنت كابزبل سرته امنت زبغس
ኣቶ ሰለሞን ወሲኹ ከምዚ ዝበለ ኣብ ልቦና ጥበብ ባህልን ታሪኽን ዝተመስረተ ምርምራዊ ስራሓት መንነት ኣብ ምኽስኳስ ሓድነት ኣብ ምድልዳልን ኣተሓሳስባ ሕብረተሰብ ኣብ ምስፋሕን ምዕማቑን ዕዙዝ ግደ ዘለዎ ረቂቕ ሓይሊ ብናይ ተዛተይቲ ኣድላይ ሓሳባትን ርእቶታትን ምስ ሃብተመ ብውዕዩ ተጻፊፉ ንሕትመት ክቐርብ እሞ ክዝርጋሕ ተላቢኡ ነቲ ግምጃ ወለዶታት ብዝብል ኣርእስቲ ዝተኣከበ ኣፋዊ ግጥምታት ኣብ ምጥናፍን ብርእስቱ ኣብ ምስራዕን ሓያል ጻዕሪ ዘካየደ ኣቶ መሐመድ ስዒድ ዑስማን ድማ እቲ ስራሕ ምስ ግዜ ምቅድዳም የድልዮ ብምንባሩ በዳሂ ከም ዝነበረ ብምጥቃስ ንዘሰላስሎ ስራሕ ዝተኸተሎ ሜላን ዝረኸቦ ውፅኢት መጽናዕትን ዝምልከት መብርሂ ኣቕሪቡ ዓውዲ ዘተ ኣፋዊ ስነ ግጥሚ ብሔረ ትግራይ ክሳብ 3 መጋቢት ክቕጽል እዩ ኮሚሽን ባህልን ስፖርትን ኣቐዲሙ እውን ንኣፋዊ ስነ ግጥሚ ብሔራት ሳሆን ናራን ዝምልከት ዓውደታት ዘተ ምክያዱ ዝፍለጥ እዩ كنفر منستر عيا محبراو دحنتن زوبا دوب ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ጥዕናዊ ማሕበራውን ሳዕቤናት ዘውርድ ዘሎ ሃስያ ልምታት ናይ ምውጋድ ዝሕግዝ ናይ ስልጠና ብ27-29 ለካታ መንደፈራን ደቂ ኣምሓርን ወዲቦም ኣብ ስልጠና ብዛዕባ ዘጋጥም ጸገማት ንግዳያት ክግበር ዝግበኦ ናቤትን ዝምልከት መብርሂ ብሓላፊ ምርመራ ገበን ኣኽባሪ ሕጊ ከምኡውን ብሞያውያን ጥዕና ተዋሂቦም ኣብ ዓለም ብገምጋም 120 ሚልዮን ኣንስትዮን ደቂ ኣንስትዮን 2 ሚልዮን ኣዋልድን ግዳያት ክሽበኹም ዝኾና ምስ ናይ ሳዕቤናት ዝገለጹ ሞያውያን ኣሉታዊ ጽልዋታት ምስትውዓል ኣዴታት ምንቕሓት ከቃልስኦ ከምኡውን መንእሰያት ካብ ግናያት ወልፍታትን ልምድታትን ንቁጠቡ ተራ ወለድኩም መምህራንን ከዓዝ ፀዊዖም ሰልጠንቲ ብወገኖም ሃሰይቲ ልምድታትን ግናያት ወልፍታትን ምክልኻል ተሳትፎ ምላሕ ሕብረተሰብ ዝሓተት ምዃኑ ብምጥቃስ ምርዓት ትሕቲ ዕድመ ምስ ተፈጸመ ዝብየን መቕጻዕቲ ኣራሚ ስለ ዘይኮነ ገታ ስጉምቲ ክውሰድ ተላብዮም ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ ኣላብ ተስፋ ስላሴ ዘስምዑ ቃል ሰልጠንትን ዝቐሰምዎ ትምህርቲ ብግብሪ ክሰርሕሉ ብምልባው መራሕቲ ሃይማኖትን መምህራንን ዝያዳ ካልእ እዋን እጃሞም ክበርክቱ ተማሕጺኖም ኮሌጅ ስነፍልጠት ማይ ንፍሒን ብሉጻትን ዝዓበየ ስራሕን ውፅኢትን ንምትብባዕ ኣብቶም ካልኦት ድማ ቅዱስ ቅን ንምፍጣር ብዝብል ዕላማ ኣብ ቀዳማይ ፍርቂ ዓመት 2023-2024 ብሉፅ ውፅኢት ንዘመዝገቡ ተማሃሮ ሸሊሞም ነዚ ሎሚ ዓመት ንሻሻይ ጊዜ ዝተኻየደ ስነ ስርዓት ዝተኸታተለ ጋዜጠኛ ስቲፋኖስ ግርማይ ዝዳለዎ ዜናዊ ጸብጻብ ቀፂሉ ቀርብ እዩ ኮሌጅ ስነፍልጠት ማይ ነፍሒ ትማሊ 29 ለካቲት ኣብ ዝገበሮ ስነ ስርዓት ኣብ ቀዳማይ ፍርቂ ዓመት ዓመተ 2023 2024 ብሉፅ ውፅኢት ንዘመዝገቡ 37.1 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 444 ተምሃሮ ሸሊሞም እቶም ንሽልማት ዝበቕዑ 3.25ን ልዕሊኡን ነጥቢ ዘመዝገቡ ክኾኑ ከለዉ 391 ማለት 88 ሚእታዊት ተምሃሮ ቀዳማይ ዓመት እቶም ዝተረፉ 53 ድማ ተምሃሮ ሳልሳይን ራብዓይን ዓመት እዮም ዲን ናይት ኮሌጅ ፕሮፌሰር ገብረያስ ጎዶም ኣብ ዘስምዑ ቃል ዕላማ ሽልማት እቶም ብሉጻት ንዝበለጸ ስራሕን ውፅኢትን ንምትብባዕ ኣብቶም ካልኦት ድማ ቅዱስ ቅኒ ንምፍጣር ከም ዝኾነ ብምጥቃስ ሎሚ ዓመት ንሽልማት ዝበቕዑ ተምሃሮ ቀዳማይ ዓመት ካብቶም ናይ ዓመተ ትምህርቲ 2021-2022 ብ4 ሚእታዊት ወሳኽ ከም ዘርአዩ ሓቢሮም ፕሮፌሰር ገብረያስ ዒቡን ሎሚ ዓመት ናብቲ ኮሌጅ ካብ ዝተጸንበሩ ተምሃሮ ቀዳማይ ዓመት እቶም 87 ሚእታዊት ከም ዝሓለፉን ናይ ካልኣይ ሴሚስተር ትምህርቶም ኣብ ምክትታል ከም ዝርከቡን እውን ገሊጾም እቶም ዝተሸለሙ ተምሃሮ ብግድኦም ዘመዝገብዎ ውፅኢት ፍረ ድምር ጻዕሪ ወለድን መምህራንን እውን ከም ዝኾነ ብምሕባር ኣብ መጻኢ ዝበለጸ ውፅኢት ንምምዝጋብ ብትግሃት ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ኮሌጅ ስነፍልጠት ማይ ነፍሒ ኣብ ቀዳማይ ፍርቂ ዓመት ዓመተ ትምህርቲ 2021-2022 3.25ን ልዕሊኡን ነጥብን ዘመዝገቡ 278 ብሉጻት ተምሃሮ ምሽላሙ ዝዝከር እዩ ዞባ ማይመነ ማደ ትምህርቲ ዘይተጸንበሩ ቆልዑ ብምልላይ ከም ዝመሃሩ ምግባር ብዕቱብ ክስራሕ ብ21 ለካቲት ኣብ ዝተገብረ ሰሚስተራዊ ገምጋም ጻውዒት ቀሪቦም ኣብቲ ዞባ ብዓመተ ትምህርቲ 2023-2024 ካብ ዝተመዝገቡ 19558 ተምሃሮ እቶም 89 ሚእታዊት ከም ዝሓለፉ ተኾነ ክመሃሩ ዝግብኦም 3859 ህጻናት ብዝተፈላለዩ ምክንያት ኣብ ማኣዲ ትምህርቲ ከም ዘይቀረቡ ግዜያዊ ሓላፊ ትምህርቲ መምህር ባህታ ወልዳይ ገሊጾም ህዝቢ መምህራን ዝገብሮ ደገፍ ኣብ መስርሕ መሃር ምስተምሃርን ዓባ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ጠቒሱ ድማ ጽገናን ጽበትን ኣብ ቤተ ትምህርቲ ቆላሕታ ክግበረሉ ከምኡውን ቤት ትምህርቲ ማእኸላይ ደረጃ ማይመነ ካብ ናይ ካልኣይ ደረጃ ክትፍለ ኣተሓሳሲቡ
ሓላፍ ጨንፈር ትምህርቲ ዞባ ደቡብ መምህር ህብቲ ኪዳነ በወገኑ ተቐማጦትን ዞባን ዝወሰድዎ ዘለዎ ተበግሶታት ብምጓስ ብቕዓት ተምሃሮን ትምህርትን ምሕያሽ ስልጠናታትን ንሓደስትን ገዳይም መምህራን ክውደብ ርክብ ወለዲ ተምሃሮን መምህራንን ድማ ከዓዝዛ ዘኻኺሮም ኣብ መወዳእታ ኣመሓዳር ንዞባ ማይምነ ሌተናል ኮሎኔል ኣብርሃም ሃይለ ርእሰ መምህራን ምስ ኣመሓደርቲ ከባቢ ምትሕባር ምዕባል ኣብያተ ትምህርቲ ክሰርሑ ብምልባው ተበግሶታት ህዝቢ ብዝተማእኸለን ብዝተጸንዐ መንገዲ ክስራሓሉ ምዃኑ ሓቢሮም ኣብ ንዞባ ማይምነ ከም ዋል ህፃናት ክሳብ ካልኣይ ደረጃ ዘምህራ 27 ትካላት ትምህርቲ ኣለዋ ሕዳሴ ሓድጊ ብዝብል ኣርእስቲ ብኮሚሽን ባህልን ስፖርትን ዝተወደበ ሙዚቃዊ መደብ ትማል 29 ለካቲት ኣብ ኣስመራ ሲነማ ሮማ ተቐሪቡ እቲ ንቕያን ጅግነትን ህዝቢ ኤርትራ ተጋዳላይን ሓይልታት ምክልኻል ኤርትራን ዝገልጽ ደርፍታት ብስዋዕት ስነ ጥበባውያን ናይ ዝተዘየመ ድግማ እዩ ኣብ ሰበ ስልጣንን ዕዱማትን ዝተረኽብሉ ኣጋጣሚ ዕላማ ናይቲ መደብ ኣበርክቶ ናይቶም ኣብ እዋን ሓርነታዊ ቃልስን ድሕሪ ናጽነትን ዝሓለፉ ስዋዕት ስነ ጥበባውያን ንምዝካርን ምጉላሕን ከምኡውን ብመንእሰያ ስነ ጥበባውያን ብምድጋም ቀጻልነቱ ካብ ወለዶ ናብ ወለዶ ንምውሓስ ምዃኑ ኣዋሃዲ ናይቲ መደብ ስነ ጥበባዊ ሳሙኤል ገብረኣዶናይ ገሊፆም እቲ ግጥሚ ዜማን ቅድን ከይለወጥካ ዝተደግመ ደርፍታት መንእሰያ ስነ ጥበባውያን ሜሮን እስጢፋኖስ ሳሌም ጎይቶኦም ዩስራ መሓመድ ሳልሕን ካልኦትን እዩ ቀሪቡ ዜና መስዋእቲ ኣባል ጨንፈር ሚኒስትሪ ዕዮ ማሕበራዊ ድሕነትን ዞባ ማእከል ገዲም ተጋዳላይ መሓራ ዓንደ ሚካኤል ወልዱ ብ29 ለካቲት ኣብ መበል 72 ዓመት ዕድሚኡ ብሕማም ተሰዊዩ ኣብ 1975 ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝተሰለፈን ኣብ 1977 ናብ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝተጸንበረን ተጋዳላይ መሓሪ ኣብ ተዋጋእ ሰራዊት ተመዲቡ ንህዝቡን ሃገሩም ተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ ስኡ መሓራ ዓንደ ሚካኤል በዓል ሓዳርን ኣቦ 6 ውሉዳትን እዮም ስነ ስርዓት ቀብሩ ድማ ሎሚ 1 መጋቢት ፍርቂ መዓልቲ መካነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሞም ጨንፈር ሚኒስትሪ ዕዮ ማሕበራዊ ድሕነትን ዞባ ማእከል መስዋዕቲ ገዲም ተጋዳላይ መሓራ ዓንደ ሚካኤል ወልዱ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱ መቓልስቱን ጽንዓት ይሃብኩም ይብል ዝኸርኩም ተዓዘብቲ ዝቐጽል ዜና ውጻኢ ደጊምና ንምክታልኩም ብክብሪ ንዕድም ኮሎምቢያ ካብ እስራኤል ትገብሮን ዝነበረት ሸመተ ወታደራዊ ንዋት ከም ዘቋርጸቶ ሎሚ 1 መጋቢት ብወጋዕ ሓቢራ እቲ ስጉምቲ መልሰ ግብሪ ናይቲ እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ተካይዶ ዘላ ኣልማሚ ደብዳብ ምዃኑ ፕሬዚደንት ኮሎምቢያ ጉስታቮ ፔትሮ ገሊፆም ኮሎምቢያ ሰላማዊ ህዝቢ ምስ ተጥቃዕ ሃገር ወታደራዊ ዝምድና ክህልዋ ከም ዘይደሊ እዩ ፕሬዚደንት ፔትሮ ኣነጺሮም ኮሎምቢያ ንደብዳብ እስራኤል ብትርብ ምኹናን ምስታ ሃገር ዝጸንሐን ዲፕሎማስያዊ ዝምድና ካብ ዝበተኻ ቀዳሞት ሃገራት ምዃና ጸብጻባት ይርድኡም ነቲ ካብ ወርሒ ጥቅምቲ 2023 ጀሚሩ ወሽመጥ ጋዛ ዝካየድ ዘሎ ደብዳብ ዝተቃወማ ቱርኪ ሪፐብሊክ ደቡብ ኣፍሪካ ጫድ ቺለ ባሕሬን ዮርዳኖስን ሆንዱራስን ዝርከበን ሃገራት ኣምባሳደራትን ካብቲ ሃገር ከም ሰሓባ ይዝከር በቲ ገናብ ሰፍሐ መልክዑ ዝቕጽል ዘሎ ደብዳብ ልዕሊ 30,000 ሰባት ከም ተቐትሉ ጸብጻባት ይሕብሩ ኢራን ኣብ ሲቪላዊ ምጽናዕቲ ከም ትነጥፍ ዝገለጸታ ሳተላይት ብ29 ለካቲት ከም ዝወንጨፈት ሓቢራ እዛ ኣብ ውሽጣዊ ዓቕሚ ኢራን ዝማዕበለትን ብናይ ሩስያ ሮኬት ዝተወንጨፈትን ሳተላይት ኣብቲ ዝድለ ዕላማ ከም ዝዓለበት ተገሊፆም እዛ ኣብ ሩስያ ካብ ዝርከብ መደበር ጠፈር ዝተላእኸት ሳተላይት ጠፈራዊ ጽላት ኢራን ንምጉልባት ዝሕግዝ ሓበሬታ ኣብ ምልኣኽ እወታዊ ተራ ከም ዝህልዋ ሰብ መዚ ማእከል ምርምር ጠፈርቲ ሃገር ኣሚቶም ኣለዎም ኢራን ነዛ ናይ ሕጂ ደሚርካ ኣብዚ ዓመት ጥራይ ኣብ ተመሳሳሊ መዓላታት ዝነጥፋ 4 ሳተላይታት ብዓወት ከም ዝወንጨፈት ጸብጻባት ይሕብሩ ሃገራት ምዕራብ ዕላማት ጠፈራዊ ንጥፈታት ወታደራውን ስልያውን ጽላት ንምዕባል ምዃነን እየን ዝገልጻ ዘለዋ ኢራን ግና ጠፈራዊ ተልእኾን ሰላማዊ ዕላማታት ዝጠመተ ምዃኑ ብምጥቃስ ወታደራዊ ዓቕማ ከተማዕብል እውን መሰላ ምዃና እያ ትሕብር ኢራን ብኣንጻር ናይ ትብልዕልያ ተነቢሩ ዘሎ ቤናዊ ዘይሕጋዊ ኣገዳታት ኣሜሪካ ኣብ ቁጠባዊ ወታደራውን ጠፈራውን ጽላታት እወታዊ ገስጋስ ተመዝግብ ከም ዘላ ጸብጻባት ይርድኡ ትማል 29 ለካቲት ኣብ ከተማ ዳካ ባንግላዴሽ ኣብ ልዕሊ ዝርከብ ህንጻ ብዘጋጥመ ሓደጋ ባርዕ ብውሕዱ 46 ሰባት ሞይቶም በቲ ኣብ በዓል 7 ደርቢ ህንጻ ዝተኸስተ ሓደጋ ህሱያ ዝርከብዎም 75 ቆሲሎም ብምህላዎም ቁፅሪ ምዉታት ክውስኽ ከም ዝኽእል ሰብ መዚ ሕክምና ባንግላዴሽ ሓቢሮም ዛጊት ጠንቂ ናይቲ ሓደጋ ከም ዘይተነጸረ ዝገለጹቶም ሰብ መዚ ምስ ማሕታ ኤሌክትሪክ ምትሓዝ ክህልዎ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ እቲ ባርዕ ንኣሳት 1 ሰዓትን ፈረቓን ከም ዝቐጸለን ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዘስዓበን ተፈሊጡ ኣሎ ቁጠባ ህንዲ ኣብ 4ይ ርብዒ ናይ 2023 ብልዕሊ 8 ሚታዊት ከም ዝዓበየ ስታስቲካዊ ጸብጻባት ሃገር ኣመልኪቶም
مسرتهم صبصات بفلاي بصلاتات مزون سنعان وتاو قسقاس كم تمزقب خفلت تغايلو لهم يخون بر 15 ميتاويت كاب جاملا هاغرا اوتوت هندز شفن صلات حرشا بسنك كليما ونوصا عقاب اوتوت كم زي ترهبو ابت صبصات تقيسلهم قدامي مينستر هندي ناريندرا مودي هاغرو بزمت 5 عامتات بقطبان جرمن جابان قديما ابسال سايد درجه خسرع كم تخيل اميتلهم هاغرا مع كان ገንዘብ ቁጠባ ህንዲ 2024 ب6.5 ميتاويت كعب بخمس خيليوم قمتاتو يبو زلو منقس زامبيا تغسيتو زلو درك بحرشا اوتوتن محبر قطوان فتاتم زوردو هاسيا هزوتنا ايوان حدقا دنقاقا اوجوم بريزيدنت هاكايندي هيتشيليمات مال 29 لكاتي تابزهابو مقلسي اب 84 كام 216 ورداتات حدقا درك تغسيتو خمزلون لعل 1 مليون زيغاتات كم تتصلون قليتوم التدركيب زحلف عامت استمزقب برتوع زناب من زوردو عنوة تدميرو لعل 1 مليون هكتار حرشا مريت زامبيا خمزبا دمز حبر بريزيدنت هيتشيليما حرشا اوتوت ازي خمتهاسي ارديوم توساخ منتي ساعات زخونا افلاغاتن كلاياتن تحستو بمنكل قالو حترت اغاتي مخم زلو بسنكو دما متن فريات صلات عدنا نحاس كم زنكي زغلص زامبيا بهغور افريكا بعدنا نحاس اب كلاي درجات سرع مخانا او زغات منكل قال اب قطبا بقليل زي قمت هاسيا كم زلو يحبر إيران أمريكان نموز أنا يتبع أمريكا زمرح سراويت لفنت هاجرات معراب نمكلتاب زعلم الزرب داق ماي كم جمرة فليتان منيسر مكلخ العراق بزرقو حبريتاب كلتشن 23 كلتين هاجرات سلستن ناينوس كوميتي ركبات كم زكايدا بمتكاس تزكايد زلو زرب مقصلتاناتو مخانو قليتوم سما زخلتين هاجرات بزكايدو وركبات سراويت او زوصلو ناي غزي مقانن نات مسرح المسلسال اتنطف حبراويت كوميتي ام مقامن كم زتكور الذكريم أمريكان موسى سراوي تخاب عراق أمريكتات زرارب زلا نهلا وتسراوي زكاهم سلفتاتن متقعتاتن حيل بزمتصلو زلو وانيوم اب 2003 او العراق كل عورار فتصمت أمريكا ابزوان زي ابتا هاجر لعل 2500 وتادرات اسفيرا خمزلا صبصابات يحبرو منقسي زباوت ريبابليك تشاينا بقداي رئيس محدار هونغ كونغ نزقبر قداما متقطاب بمخنان ترير ملسا قبر خمزو وهابوا تنكيغوم منقسي تشاينا نزا حبره منيستر قدات وصا بريطانيا نترئيس محدار ملكتون زوصا حقا واواجاز زقاومن زنقفن مجلس صادح رمزرقحيوم عفنيا منيستر قدات وصا تشاينا تمال 29 لكات ساب زهابتو مجلسي بريطانيا وشتاو قدات هاغرو بحفشاب قداي رئيس محدار هونغ كونغ دما بفلاي تكايدو زلا متقطاو امونغو خلتين هاغرات نسبصح سماعاتن لولا وشتاو بوليسات تشاينان زغوسخم زخونه فليتام مجلس منيستر قدات وصا بريطانيا بعند رسول ناي غزا تحساسبا زغلح مخانو صقست افنيا منغس بريطانيا خاب كمزز بلا تحساسبا تحيبو او وشتاو قدات هاغرو زغبرو متتاو كقوارص تحساسيبا هاغرات معراب اب قداي رسم محدار هونغ كونغ زغبرو متتاوم بو امساميسن زوسنو اجداتاتن غسغاس تشاينا نمعنقاس كاب زكايد هاغنتات مخانو زغلص منغس تشاينا بتر خننون ملسا غبر خبولون مصنحو يفلات زيناتات المزام مارسا زينا كدقم لكم عودة زتافا وسنة قتمي بهيرة تقرأ لومي أبا اسمرا هوتيل أسمرا بالاس تخفيتو أب زبا دوبو باب موقات قدات لمتازو تقوري نايا سلطنات وهيبو كوليت سنفلتات ماي نفحيب كدا ماي فرك عمت بلوصو زيت نزمزقو تمهارو شليمو كولومبيا خاب اسرائيل تقورون زنبرت شمتو تادرا ونوات كمزو قارتوتو حبيرا إيران نفسي بلا مصنع تخمت نتفس قلت ساتلايت كمزو انتفت قليزا اب كتما داكا بنغلاديش اب لعل ذكر منزاب زقاتم حدقا بارع 46 سوات مويتهم مباركة زخوركم تعذبتنا الساعة سدالو زيناتات اب سزازي ملوم صرف مدباتنا نحدقكم بوغنا بروح مشاك